ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 9-ئاينىڭ 17-كۈنى. ھەپتىگە پەيشەنبە، شۇنداققۇ، ھەپتىگە پەيشەنبە. بۈگۈن 9-ئاينىڭ 17-كۈنى. ۋەزىيەتتىن گەپ ئالساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىككىنچى دەرىجىلىك دۆلەت ئىشلار كاتىپى كراۋچ بۈگۈن تەيبېيگە، يەنى تەيۋەننىڭ پايتەختى تەيبېيگە يېتىپ كەلدى. 3 كۈنلۈك زىيارىتىنى باشلىۋەتتى. بۇ بىر ۋەزىيەت. ئىككىنچى بىر ۋەزىيەت، يەنە بۇ ناھايىتى ھالقىلىق ۋەزىيەت دەپ مەن قارىدىم، شۇنداق ئويلىدىم، ۋەتەندىشىم. بۇ ۋەزىيەت قانداق ۋەزىيەت دېسىڭىز، مانا مۇنداق. ئاڭلاپ قويۇڭ بۇ ۋەزىيەتنى. بىر پارچە مەركىزىي كومىتېتنىڭ بىر پارچە ھۆججىتى ئاشكارىلىدىكى، شى جىنپىڭ پارتىيە ئىچىدە سىياسەت، ئىقتىساد ساھەسىدە ھوقۇق ئىمتىيازى خەتەر ئىچىدە قالدى. 9-ئاينىڭ 17-كۈنى جاڭ سىنجې يوتاپ. مانا بۇ ۋەزىيەتنىڭ ئەڭ كاتتىسى دەپ ھېسابلايمىز بۇنى. ئەگەر جاڭ سىنجې ئىنتايىن قاتتىق، پاكىتلىق سۆزلەيدىغان ئادەم بۇ. ھەر قانداق نەرسىنىڭ دەلىلى بار، ئاساسى بار سۆزلەيدىغان ئادەم. قېنى، بۇنىڭ كېيىنكى جەريانىغا ھەم جاڭ سىنجې قاراپ تۇرىدۇ، ھەم سىز بىز قاراپ تۇرىمىز. ۋەتەندىشىم، ۋەزىيەت مۇشۇ. ئەمدىلىكتە ماۋزۇنىڭ ئۆزىگە كېلەيلى. دۆلەت ئىشلار كاتىپى دۇنيا ئويغاندى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەھدىتىگە قارشى تۇرۇش دۇنياۋى ئېقىمغا ئايلاندى، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 16-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 7-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نىكسون نامىدىكى كۇتۇپخانىدا جۇڭگوغا قارشى نۇتۇق سۆزلىگەندىن كېيىن، يېقىندا ياۋروپانى زىيارەت قىلىپ، شەرقىي جەنۇبىي ئاسىيا تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىغا قاتنىشىپ، جۇڭگوغا قارشى پۈتۈن دۇنيادىكى دۆلەتلەرنى ئىتتىپاقلاشتۇردى. 9-ئاينىڭ 15-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نۇتۇق سۆزلەپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەھدىتى ئالدىدا دۇنيا ئاللىقاچان ئويغاندى. جۇڭگو كومپارتىيەسىگە قارشى تۇرۇش ھازىر دۇنياۋى دولقۇنغا ئايلاندى. ئامېرىكا بىلىم خەزنىسى غەربىي تىنچ ئوكيان دائىمىي كونسۇلى تور بېتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: 9-ئاينىڭ 15-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو غەربىي تىنچ ئوكيان دائىمىي كونسۇلىدا نۇتۇق سۆزلىدى. مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: دۆلەت ئىشلار كاتىپى بولغىنىمدىن بېرى، يەنى 2 يىلدىن بېرى خەلقئارا قوللاشنى ئىزچىل قولغا كەلتۈرۈپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ دۆلەت كاپىتالىزمى شەكىللىك ئىقتىسادىي ئەندىزىسىگە، ئادىل بولمىغان سودا تىجارەت ئۇسۇلىغا ۋە تاجاۋۇزچى خاراكتېرلىك دىپلوماتىك سىياسىتىگە ئىزچىل قارشى تۇرۇپ كەلدىم. بۈگۈن ھەر قايسى ئەللەر ئويغاندى. خەلقئارا ۋەزىيەت ئاللىقاچان بۇرۇلۇپ كەلدى. جۇڭگو كومپارتىيەسىگە قارشى تۇرۇش ئاللىقاچان يېڭى دۇنياۋى ئېقىمغا ئايلاندى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: گەرچە نۆۋەتتە جۇڭگو يەنىلا ئامېرىكىنىڭ نۇرغۇن دوستلىرىنىڭ سودا شېرىكى بولۇپ ھېسابلانسىمۇ، نۇرغۇنلىغان دوستلار جۇڭگو دائىرىلىرىگە تايىنىپ قېلىشنى قايتىدىن تەكشۈرۈشكە باشلىدى. ئۆتكەن بىر نەچچە يىلدا ئامېرىكا دوستلىرىنى ئىزچىل سەگەكلەشتۈرۈپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەھدىتىگە ئىزچىل تاقابىل تۇرۇپ كەلدى. جۇڭگو كومپارتىيەسى ۋۇخەن ۋىرۇسىنىڭ ئەھۋالىنى يوشۇردى. جۇڭگو يولغا قويغان بىر يول، بىر بەلباغ سىياسىتى ئاسىيا، ئافرىقا دۆلەتلىرىنى قەرزدار بولۇپ قېلىش كىرىزىسىگە پاتۇرۇپ قويدى. دوستلىرىمىز ۋە باشقا دۆلەتلەر جۇڭگو بىلەن ئالاقە قىلغاندا قىيىن بىر شارائىتقا چۈشۈپ قالىدىغانلىقىنى تونۇشقا باشلىدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق دېدى: جۇڭگو سۆزلەپ يۈرگەن مىللەتنى گۈللەندۈرۈش ياكى مىللەتنىڭ ئويغىنىشى، بۇ بىر سەپسەتە. بۇنىڭ ھەقىقىي مەنىسى ماركسىزمنى يادرو قىلغان مەركىزىي سۇلالە قۇرۇش ۋە زورىۋاللىق بىلەن دۇنيا تەرتىپىنى ئاغدۇرۇپ تاشلاش. بەلكى جۇڭگو كومپارتىيەسى ئىقتىساد كۈچى بىلەن بۇنداق زورىۋاللىق ئارزۇلىرى نىشانىنى ئىشقا ئاشۇرماقچى بولدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ غالجىرلاشقان جاسۇسلۇق پائالىيەتلىرى ئامېرىكا ۋە ئىتتىپاقداشلار جۇڭگونىڭ ئەقلىي مۈلۈكنى ئوغرىلاپ، بۇ دۆلەتلەرگە تەھدىت سېلىشىغا دىققەت قىلىشقا باشلىدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىلىقلارنىڭ نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمرانلىق قىلىۋاتقان جۇڭگو توغرىسىدىكى كۆز قاراشلىرى ئۆزگىرىشكە باشلىدى. مانا بۇ ئىنتايىن مۇھىم گەپ. ئامېرىكا خەلقى جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەھدىتىنى ماھىيەت جەھەتتىن بىلىپ يېتىشلىرى كېرەك. ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى قارىمۇ قارشىلىق ۋە توقۇنۇشنىڭ سەۋەبى نورمال دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى رىقابەت ئەمەس، بەلكى ئومۇمىي قىممەت قاراشلىرى، ئىدېئولوگىيەلىك توقۇنۇشتۇر. ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسى بىلەن قارشىلىشىشقا ۋە ئۇنىڭغا قارشى تۇرۇشقا ئاللىقاچان تەييارلىق قىلىپ قويدى. مايك پومپېئو، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 7-ئاينىڭ 23-كۈنى، ئەگەر بىز جۇڭگو كومپارتىيەسىنى ئۆزگەرتمىسەك، ئۇ ھالدا جۇڭگو كومپارتىيەسى بىزنى ئۆزگەرتىدۇ، دەپ كۆرسەتكەن ئىدى. كالىفورنىيە سابىق پىرېزىدېنت نىكسون نامىدىكى كۇتۇپخانىدا نۇتۇق سۆزلىگەندە.